ھەزرىتى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسلىرىدە مانا، ثلاث من أصل الإيمان، ئۈچ ئىش بار ئىماننىڭ ئەسلىدىن. ئۈچ ئىش بار ئىماننىڭ ئەسلىدىن. بۇنىڭ بىرىنچىسى قايسى دېسە، الكف عمن قال لا إله إلا الله، لا تكفره بذنب ولا تخرجه عن الإسلام. مانا، لا إله إلا الله، مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېگەن ئادەمدىن توختىماق. يەنى سەن توختىغىن، ئېنىڭ قېنىنى تۆكۈشتىن، مېلىنى تۆكۈشتىن، ئىززەت ئابرۇي ئىناۋىتىنى تۆكۈشتىن توختىماق. لا تكفره بذنب، ئۇنى سەن بىرەر مەسىيەت تۈپەيلى بىلەن ئۇنى كاپىر دېمىگىن. ولا تخرجه عن الإسلام، ئۇنى ئىسلامدىن چىقىرىۋەتمىگىن، ئىسلامدىن ھەيدىۋەتمىگىن. ئۈچىنچىسى بولسا، ھەممە ئىش ئاللاھنىڭ تەقدىرى بىلەن دېيىش. مانا مۇشۇنداق ھالەتتە بۇ ئىماننىڭ ئەسلى يىلتىزى مۇشۇ. جانابى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۆمىنلەرنىڭ سېپىنى چىڭىتىش، سېپىنى بىرلەشتۈرۈش، مانا مۇشۇنداق ھالەتتە ئۆزى چاقىرىق قىلدى. من صلى صلاتنا واستقبل قبلتنا وأكل ذبيحتنا فذلك المسلم الذي له ذمة الله وذمة رسوله. ھەر قانداق ئادەم بەش ۋاق نامازنى ئوقۇسا، قىبلىغا ئالدىنى قىلسا، بىسمىللاھى، ئاللاھۇ ئەكبەر دېگەن مالنىڭ گۆشىنى يېسە، ئۇ شۇنداق بىر مۇسۇلماندۇركى، ئۇنىڭغا ئاللاھنىڭ كاپالىتى بار، ئاللاھنىڭ پەيغەمبىرىنىڭ كاپالىتى بار. مانا مۇشۇنداق مۇسۇلمانغا ئايلىنىدۇ. شۇڭا ھەر قانداق مۆمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمىز مانا مۇشۇنداق ئازدۇر كۆپتۇر غەللە-غۇدۇرنىڭ يا ئازدۇر كۆپتۇر جېدەل-ماجىرانىڭ تۈپەيلى بىلەن مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا ئاداۋەت ساقلايدىغان، ئۇنى يامان كۆرىدىغان، ئۇنى تىللايدىغان، ئۇنىڭ ئۆزىنىڭكى يىغىسىنى بىزنىڭ كۈلكىمىزگە ئايلاندۇرىدىغان، ئۇنىڭ كۈلكىسىنى بىزنىڭ يىغىمىزغا ئايلاندۇرىدىغان، ئېنىڭغا ھەسەت قىلىدىغان، ئېنىڭ ئۆزىنى زومۇ كۈزو ئازدۇر كۆپتۇر ئىش تۈپەيلى بىلەن ئېنىڭ ئۆزىنى قىسماققا سېلىشنى ئويلايدىغان، بۇنداق ھالەت مۆمىنلەرنىڭ ھالىتى ئەمەس، قېرىنداشلىرىمىز. مۆمىنلەر جەمئىيىتى بۇنى تونۇمايدۇ. مۆمىنلەر جەمئىيىتى قەلبىدە ئىمان ئورۇنلاشقان، ئىسلام ئورۇنلاشقان، ئاللانىڭ مۇھەببىتى ئورۇنلاشقان، پەيغەمبەرنىڭ مۇھەببىتى ئورۇنلاشقان، ئاللانىڭ دىنىنىڭ مۇھەببىتى ئورۇنلاشقان، تامامى ئىمان ئەھلى بولغان مۆمىن مۇسۇلمانلارنىڭ مۇھەببىتى ئورۇنلاشقان مۇشۇنداق چوڭ بىر ئىسلامىي ئائىلىدىكى كىشىلەرنى تونۇيدۇ. ماۋۇ ھەقىقىي ئىسلامىي جەمئىيەت بولىدۇ. شۇڭا ھەر بىر مۆمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمىز مانا مۇشۇنداق ئازدۇر كۆپتۇر ئىشنىڭ تۈپەيلى بىلەن مۆمىن مۆمىننى تىللايدىغان، مۆمىن مۆمىنغا ھاقارەت قىلىدىغان، مۆمىن مۆمىننىڭ قېنىغا ھۇجۇم قىلىدىغان، مۆمىن مۆمىننىڭ ئىززىتىگە ھۇجۇم قىلىدىغان بۇ ھالەت ناھايىتى خەتەرلىك ھالەت. جانابى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ مەككىلىكى ئەڭ ئاخىرقى ھەججىسى ھەججەتۇل ۋىدا، مۇشۇ ھەجنىڭ ئۆزىدە جانابى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مىنادا تۇرۇۋېتىپ، مانا بۇ سىلى تۇرۇۋاتقان زېمىن قايسى ماكان بىلەمسىلەر دەپتى. ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى بىلىدۇ دېدى. ئەي ساھابىلىرىم، ما كۈن قايسى كۈن بىلەمسىلەر؟ ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى بىلىدۇ، بىز بىلمەيمىز دېدى. ما ئاي قايسى ئاي بىلەمسىلەر؟ ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى ئۆزى بىلىدۇ، بىز بىلمەيمىز دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۆلەك بىر ئىسمى بىلەن ئاتاپ بېرەرمىكىن دەپ، مانا بۇ ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلى بىلىدۇ دەپ تۇرغاندا، جانابى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكىن، بۇ سىلى تۇرۇۋاتقان ماكان ھەرەم زېمىن ئەمەسمۇ؟ شۇنداق يا رەسۇلاللاھ. سىلى تۇرۇۋاتقان ما ئاي، مانا زىلھەججە ئېيى ئەمەسمۇ؟ مۇھەررەم ئاينىڭ بىرسى ئەمەسمۇ؟ شۇنداق يا رەسۇلاللاھ. ما تۇغان كۈنۈڭلار نەھرى كۈنىسى ئەمەسمۇ؟ شۇنداق يا رەسۇلاللاھ. پەيغەمبىرىم ئېيتتى، فإن دماءكم وأموالكم وأعراضكم بينكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا وليبلغ الشاهد الغائب. سىلىنىڭ قانلىرىڭلار، ماللىرىڭلار، ئىززەت ئابرۇي ئىناۋەتلىرىڭلار ئۆزئارا بىرسى بىرسىڭلارغا ھارام. مۇشۇنداق بىر زىلھەججە ئېيىنىڭ ھارام بولغىنىدەك، مۇشۇ ھەرەم زېمىننىڭ ھۆرمەتلىك بولغىنىدەك، مۇشۇ نەھرى كۈنىسىنىڭ ھۆرمەتلىك بولغىنىدەك، ئۆزئارا مۆمىنلەرنىڭ قېنى شۇنداق ھارام، قېنى شۇنداق، مېلى شۇنداق ھارام، ئۆزئارا ئىناۋەتلىرىڭلار شۇنداق ھارام. بۇ يەرگە كەلگەنلەر كېلەلمىگەنلەرگە يەتكۈزۈپ قويسۇن. ئامانەت. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېدى. مەككە ئازاد بولغان كۈنىسى جانابى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەيتۇللاھنىڭ ئۆزىگە قاراپ، خانىي كەبە بەيتۇللاھقا قاراپ، ئەي كەبەتۇللا، سېنى نېمە ئۇلۇغ قىلىۋاتقانتۇ؟ سېنى نېمە كاتتا قىلىۋاتقانتۇ؟ نېمە ھۆرمەتلىك قىلىۋاتقانتۇ؟ ۋەلىكىن سەن ئاللاھنىڭ نەزدىدە مۆمىننىڭ جېنىدىن ھۆرمەتلىك ئەمەسسەن. مۆمىننىڭ قېنىدىن ھۆرمەتلىك ئەمەسسەن. مۆمىننىڭ ئىززەت ئابرۇي ئىناۋىتىدىن ھۆرمەتلىك ئەمەسسەن.